जी 108 नंबर के मुसाहिम तशरीफ ले आएं। बच्चों रफ्तार रफ्ता रफ्ता पकड़ रही है आपकी, थोड़ा खामोशी बनाइए। कुरान मुक़द्दस पढ़ा जा रहा है, हमारा ये हक है कि हम गौर से सुने। सवाल नंबर 1। वक़ुल लिइबादी यक़ूलु लती हिया अहसन इन्नश-शैतान यंज़ग़ु बैनहुम। अऊज़ु बिल्लाहि मिनश-शैतानिर-रजीम। बिस्मिल्लाहिर-रहमानिर-रहीम। वक़ुल लिइबादी यक़ूलु लती हिया अहसन इन्नश-शैतान यंज़ग़ु बैनहुम इन्नश-शैतान कान लिल-इंसानि अदुव्वन मुबीना। रब्बुकुम अअलमु बिकुम इन यशअ यरहमकुम औ इन यशअ युअज़्ज़िबकुम वमा अरसलनाक अलैहिम वकीला। रब्बुकुमुल लज़ी युज़्जी लकुमुल फुल्क फिल बहरि लितब्तगू मिन फज़लिहि वमा अरसलनाक अलैहिम वकीला। वमा अरसलनाक अलैहिम वकीला। रब्बुकुम अअलमु बिकुम इन यशअ यरहमकुम औ इन यशअ युअज़्ज़िबकुम वमा अरसलनाक अलैहिम वकीला। रब्बुकुमुल लज़ी युज़्जी लकुमुल फुल्क फिल बहरि लितब्तगू मिन फज़लिहि इन्नहु कान बिकुम रहीमा। वक़ुल लिइबादी यक़ूलु लती हिया अहसन इन्नश-शैतान यंज़ग़ु बैनहुम। दोबारा शुरू करें। वक़ुल लिइबादी यक़ूलु लती हिया अहसन इन्नश-शैतान लिल-इंसानि कान अदुव्वन मुबीना। रब्बुकुम अअलमु बिकुम इन यशअ यरहमकुम औ इन यशअ युअज़्ज़िबकुम वमा अरसलनाक अलैहिम वकीला। रब्बुकुमुल लज़ी युज़्जी लकुमुल फुल्क सवाल नंबर 2। या अय्युहल्लज़ीना आमनू ज़्कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ जाअतकुम जुनूदुन फ़अरसलना अलैहिम रीहन व जुनूदन लम तरौहा। या अय्युहल्लज़ीन आमनू ज़्कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ जाअतकुम जुनूदुन फ़अरसलना अलैहिम रीहन व जुनूदन लम तरौहा। या अय्युहल्लज़ीन आमनू ज़्कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ जाअतकुम जुनूदुन फ़अरसलना अलैहिम रीहन व जुनूदन लम तरौहा
وكان الله بما تعملون خبيرا فأرسلنا عليهم وكان الله يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بكل شيء عليما لقد رزقكم الله فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بكل شيء عليما وكان الله بما تعملون بصيرا يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا إذ جاءتكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأرض وكان الله بما تعملون بصيرا आगे पढ़ें فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنونا هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما بعدنا الله ورسوله إلا غرورا وإذ قالت طائفة منهم يا أهل يثرب لا مقام لكم فارجعوا ويستأذن فريق منهم النبي يقولون إن بيوتنا عورة وما هي بعورة إن يريدون إلا فرارا ولو دخلت عليهم من أقطارها ثم سئلوا الفتنة لآتوها وما تلبثوا بها إلا يسيرا ولقد كانوا عاهدوا الله من قبل لا يولون الأدبار وكان عهد الله مسؤولا जी बस करो सवाल नंबर 3 ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده दोबारा पढ़ें ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده ولا تقربوا بالتي هي أحسن حتى يبلغ أشده ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى ولو كانوا عاهدوا الله من قبل لا يملون
الأدبار وكان عهد الله مسؤولا. وإذا قلتم فاعدلوا ولو كان ذا ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده وأوفوا الكيل والميزان بالقسط لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تشكرون. ألم يروا إلى الطير مسخرات ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأوفوا بعهد الله إذا أعهدتم لا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا. وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون. ثم آتينا موسى الكتاب تماما على الذي أحسن وتفصيلا لكل شيء وهدى ورحمة لعلهم بلقاء ربهم يؤمنون. وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. أن تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. أو تقولوا لو أنا أنزل علينا لكنا أهدى منهم فقد جاءكم أو تقولوا لو أنا أنزل علينا एक आयत पहले से पढ़ें। अन तक़ूलू इन्नमा उन्ज़िलल किताबु अला ताइफ़तैनि मिन क़ब्लिना أو تقولوا إنما أنزل الكتاب على طائفتين من قبلنا وإن كنا عن دراستهم لغافلين. أو تقولوا لو أنا أنزل علينا الكتاب لكنا أهدى منكم. बस कर तशरीफ ले जाए।